السلام عليكم ورحمة الله وبركاته. سورة على هيك شرف طلع ما أنت واحد يوضع بيتسكى الأرقة إن شاء الله وادنك هلي دونتين سيدا أسمين آدي أضي أفضل هاي مركور أنكو صلينو نبقي نصوبا عليه أفضل الصلاة والسلام. اللهم صل وسلم مبارك على سيدنا محمد صلى الله عليه وسلم. ددن كذا كالي أرق أيو هاي ما شاء الله تبارك الله سيدا سوسكا أسمي عجينك بيتسا سيدا أو قصي ما شاء الله ويكالا درنايين وحيئت خفيف ومعان دن كيدا سيب اكتاوا وجيدين ما شاء الله تبارك الله بيت سادة لغو قد مقايدها وحبكة متوقع يسو مركفان ولا ليرا سبسكرايب بادا ايو عشبتها دوفو سيدو كو عجيب اللايك تيسار نحبت دان بيت سادة لبادني وحبت ان قدار كو سميتي هور جبن اوكلي اهد اما جيس اوكلي اهاي لكن كان حزائد كو قدار ايضان كال ارق اي اهد تي هور ويكسي معانيت لغو دو بيكالا درنايين markaad waxaan diyaarsanaynaa sooski oo bitsada la marin lahay asan u hormarinaya markii aan insaan u jarjaraya waaweyn afar xabbo shan xabbo meelahaas oo yaa ay ahaayeen waxaan ku daray hal xabbo basal ah oo iyadana waaweyn aan u jarjaray iyo afar xabbo oo tuun ah hadii tuunta oo shiidan ah haysatid iyo basal shiidan ah haysatid waad ku darsan kartaa طبعا لكن مركي كوب بس لا تاكو درسانيسا افر حبوتون ايان كو درايا وسيدي دي اه حان كو درايا ان هرود وعنتو دلوغو درسادو تن عنتو دلوغو تلقالي وحير او بابريكا اه كدي بحان كو درايا جبير او ماجي اه كوب وحير نمان او بي اه مركا دبكا اصل سارايا اسكو هورتو مركا هوري هاد دبكا ايان ساري اسكو هورتي وحان كو شوايا ان قلات دان ama kirad wax lagu shiido waa shiidaya wax saliid ah ama wax dalacitaan ah igama qaadanin waa soo shiida hadda digsi ayaan ku celinayaa hadda saa weel wax waa ma bislo nus nus ay bisashahay nusna ma bislo waxaan ku darayaa wax yar oo milix ah hadda waa kaas sias ay diyaar noogu taha biyo dhan way dhammaysatay sooskeeni sasaan ku diyaarsanay inta waxaan ku diyaarsanayaa saddex koob oo bur ah waa saddex koob oo bur ah saddex qaando oo caana ah saddex qaando saliid ah hal qaando oo khamiir ah iyo qaando sokor ah hal qaando oo sokor ah iyo qaando half kit oo milix ah iyo hal koob oo biyo ah ayaan hadda isku daray waa isku cajiimaya si fiican ayaan isku cajiimaya wax kale laguma darayo saan ayay ku dhan tahay ما شاء الله عجين بيتسا كالا أرق هاي أكسو بحايو وحير بي أيو إيغا باهدي إن أذن بوسو علي ولا ليك شرف تلي وسدح سدح كوبر سدح قاندو أو عانا سدح قاندو أو سليد هل قاندو سكر هل قاندو أو خمير أما ليبت إيو قاندو وحير أو سكر أو ملح إن شاء الله وكاسيس أيان كسو لغي هاد عجين كينو نو ديار هنو خميرو suugadin waa karsanay dabcan oo bitsa aan kor ka saaran lahayn cajinkeenu noo soo khamiiray ujeedin waxaan soo marsaday saxanka ee somalina ama samiid hadba saa u taqaanid waa soorta qurbaha ee laga isticmaalo ayaan kusoo shubay haddaadan haysanin waxaa marsan kartaa saliid yar iyo bur wax yar ah oo bur wax yar faraha fudud ah saas ayaan hadda u fidinayaa waa soo fidiyey saxan ka daartid in somalida ku shuban kartaa ama sokor isrida sokor iyo bur ayaa marsan kartaa sori haddaan warka qalday farkeeto ayaan ku dulduleeliyay cajiinkii si ay hawada usoo gudubto waxaan ku darsaday sooskan buharaadka loogu talagalay ama isbeiska loogu talagalay bitsada in lagu darsado waa sooskii bitsada oo aan isla soo karinay aniga iyo adinkaba quruxda badnaa sidaa u kariyay hadda ujeedin bitsada ayaan kor ka saarayaa cajiinka ayaan korka ka saaray cajiinkii bitsada dabcan saas ayaan ugu warwareejiyey hadda waxaan saarayaa qudaar tan noocan tii qudaarta waaye xabada kale jubno oo keliya waaye ama jiis oo keliya ku sameeyey marka qudaarta aan saaraya waa basal iyo yaanyo iyo barbarooni si waaweyn aan usoo jarjaray laakiin khafiif ah waaweynkeeda waaweyn oo bitac bitac ama waa khafiif khafiifka ku fiican tahay waxaana soo mariyey milix ayaan soo mariyey si qudaarta dhanaan u noqoto hadda waa noo diyaar wax yar oo waxaan dusha uga shubayaa markaan kusoo dhameeyo oo jiis ah
جيسكو دنكم وود شباي كديب فرن ايان كشنايا هذا فرن ايان جلينايا قوس اي سو بسلانيسا كديبنا كور ايان اشيدايا سي عجينك جيسيس او جدين وي عاد هي ايغا غودوتو خوغا كديبنا جبنه ايان كوسو دمهستيرايا فرن ايان كعلنايا ان شاء الله الى صعب عليك شرفت له طبعا وحيره هذا القضار قضار وحيره كاري وحاسير كودا ماستر مركات دوشان كسارايا كتب فرن ذا ينكلنينا فرن هوس ايه هات ايشيدن كور ايه مشيدنا وحالا غيابا كور ايه سيدا اشكو شيدب ان ايه كور كبسلات ان سيد اخساء هوس نويل عيرين كتاي انت اسليا ذا مركة هوس هكسي بسلاتو كور ويكسي قوبانيسا مرك مركز تبع حكوف يعني إنه هوس وشدت كدبنا كرة وشدت فرنا ذا ينقلنا يا هذا وأجدين فرنا ذا يسوق لي يعني حبة تسكن وحبة دي أو ترى قال جبنا ذي نقول شو هذا هوس ويجي بس لا تبغى تسوق جدين سقروح بدن أو قال كده ذهبي ذهبي إيه جيسكي أما جبنا ذي قيب تكلم كده مسترايا ما شاء الله كفاية ليست ولا ليه شرفت له طبعا هذا نوع شو بتاعي سبسكرايب كان جاي لوبين فيديو قد دوك عجبين لايك تنصار هدي أودن نشر قري إن شاء الله قصب مأهن وهو لارتني ما حبدا وحبدي جبنا ذكلي أما تشيس كلي أو قط لقري هذا وحن جرايا تي تشيس كأو قط لقري تسا أي قرح بنت ما شاء الله تبارك الله لو دو بيكر دري مركز نوع هذا أوبرتيد بناك مرتب كم دون نيسيد فضل مركا فيديو جين تسوي كل أي هاي هدوك عجبي لايك نوصار ده أنا وعصب تاني سبسكرايب نوصار هدي أنا وأودتنا نوشر جري إن بيت هذا الكر يهوس بكال أرجع كتاع هوس كل كده قروح كرني ما شاء الله جبنا دي سأقول على شيء مركو حين كده تجايا ولا عليه شرف تلاه سليق النبي جن صوبا عليه أفضل الصلاة والسلام اللهم صل وسلم مبارك على سيدنا محمد صلى الله عليه وسلم هذا نوحان جرجرايا تي جيسك هيت ما شاء الله كفايدي سوى عنه لعليه شرفت له تي خضارت اهيد عن ليه تي خضارت اي تشيس كأكو سميه ايان جرايا سليق النبي انا قدر بيسين واجع الله اللهم صلى الله وسلم مبارك على سيدنا محمد صلى الله عليه وسلم مع سلام ولا لا شرفت له